السلام عليكم. وعليكم السلام. خیریت جو نمه نعم. جوست. نعم، بتحصل. انتی سفر بچین نرسون ولی. ما شاء الله سفر كل خودش ان شاء الله بهترین کسا. تا چند سال انتی تیکت. اسی فلایت کو تهران دیر کنی مطابق 5-25 का کسا. साढ़े 4 घंटे दिल्ली बस साढ़े 3 घंटे के ना باقی انشالله دعا بکنیم واسه سبتی که sizlere Yani sana biraz sonra temas doğa. sabah namazı tavsiye Hayır memnunum. Maşallah خیلی ممنون. نه چند ساعتی شده. شکریه جو. نه بچه چه خبر بیاری؟ علیکم جناب شیخ مشتاق صاحب ٹھیک ہے جو الحمدلله جوست. کسا جو انتی سفر بچین نرسون. الحمدلله جو چیک دینی سفر سفر کو دہلی کو یہاں دہلی سفر درام سفر سرما سلسلے مشکلات سے چھمپک فرانا سلامت صحت سلامت ادبات عالیات کو زیارت و مشکلات سے ریکارڈ سے نوم الحمدللہ درام سفنا درے چا لوگ سے ایئرپورٹ کے چیرو دے آخری سفر کیا زیارت نسانہ تمام ادبات عالیات کو انشاءاللہ اسی سفر کو آخر لکسین انشاءاللہ دعا کو جائیں گا مسافر سے لاحظ زبارہ وعبد اللہ رسین سے کلا خصوص نہیں یول يمكن زبار کن صحت سلامان نے وہ سفر انگا مشکلات سے در پیش ہوئے صحت سلامان نے وہ کنتی زیارت قبول سے دعا قبول سے گناہ کو مغفرت سے انشاءاللہ لوگ سے شکریه جو مهربان. سلام علیکم. بسم الله. وعلیکم السلام. ٹھیک ہے جو خیریت جو دیان. کسا. خبر بیاری. انتی سفر بچین نرسون. اچھا سفر کو من یلا سمجھو خدای شده ما دیوانا سفر قدش میشه بسی دی سفر کو لیکس لحمو چیه سمجھ رہی مانا دیانو دول من مسون کسا. اولی کنه دلی ته کنه نجف سے کنه کربلا کنه شام کنه مشهد کے کون سے قوم چانا اچھا دول من مسون ہر جگہ فیسلٹی سان گلے اور ہر جگہ اچھا جہاز پہنچوں دینا ریل چکچی سخت چکر تاں سے جب سے اچھا دی ہے ساتھ کے اللہ شکر بہت ہے یعنی کوئی ننا سفاری دے روٹین پور گلے چکتے تو منا قوم انا ارجو yang masyarakat yang dengan yang قوم چانا دو انت عذاب سے اور اجون لا ngale pikir sangat مشکلات ہے لہذا دی چک دی سفر کو من یلا چکوں دی روٹین پور گلا سویا کسا جو انشاءاللہ شکریه. قبول باشی دعا انشاءاللہ انشاءالله انتی سفر بچین. افغان چی ماله تو شو؟ انتی سفری بارم. من ندم سکتون شدن کسا. لکن این داره کما چاریون شد از دریاوس بکنه بیم بکنه کسا. من لگا لشهر حبیبی یه گروپ کنیم و شام هستم شام من لوکس دیگه باب سینما دیگه جاها دیدوک سینما ما مشهد هستم دی حجی کنیم دیگه گروپ یا دیگه مشهد هستم قوم لوک داره من آرام میتر یعنی کامل لوکس هستم شکر شکر شکر. مال دایر چه مطلب نگه इतना मेहरबानी है उन्हें कम से कम ये पास क्या करें बहुत शुक्रिया تو چند نه. والله خدمت بس عجیب انتی سفر بچیسون. Nasıl başa şu çıkıyor safar bana first class olsun alhamdulillah. کسا. خدای شزتی سماده. من دیوس یا. یا نه چیه راها می دادی گتا مچیدا ایلیا. کسا. کاسا. سانگا زینان نتسمت نه امروز انتان چه رسونسه. Musika çiçeği راست açıyor. چه چند چپک نتا. Bas ya salama musika خدای شزیا. کسا.
يا رب تراني الوطن كاسة شو بس يا هجي شو مولد شو أجو شو مولد يا كاسة انتي سفاري بارينو لا مشكلات شي جاي تام गाजा गच्छु कुर्ते मोरिक सोर चिसोर दीवारें عشان أنا جام مشكلات موجي وخدانا ما مشهد انتداعي بركات منا هون كان نفسي كان كربلاء كزمن سامرا ما منا آرام سويا ده كان يران لام بشاتي أنا آرام سويا ده كان وسبوم أنا خدانا ما مشهد يلا سوم كان ماني